عقيده گو ناهي، اهو رجعت پسند ناهي. هن جي شاعريء جو دڳ واقعي روايتي شاعريء وارو هو. ماڻهو روايتي شاعريء کي عجيب، ڀائي روايتي شاعري اها جيڪا غزل جي شاعري هئي، جيڪا ايراني اثر ۽ اردوء جي اثر هيٺ اسان جي شاعرن ڪئي، جن جون تشبيهون ايران واريون هيون، جن جون تشبيهون هتان جون نه هيون. مثلاً گل ۽ بلبل جو جيڪو قصو آ سو سنڌ جو ناهي. سنڌ جي جيڪا بلبل آهي جنهن کي ڀوري چئون ٿا پاڻ اها ٽڪڙو ٽڪڙو ڪندي آ اها ته پسن ۽ پيرن تي پلبي آ. اها ته جهنگن ۾ هوندي آ ان جو باغن ۾ باسيرو نه هوندو آ. اها باغن والي بلبل جيڪا آهي اها ايران جي آ ۽ اتي جيڪو گل ٿئي ٿو گلاب جو اتي وڏي وڻ جيترو ٻوٽو ٿيندو آهي، جنهن ۾ پاٽي جهڙو گل ٿيندو آهي ۽ اها ان گل جي جڏهن مکڙي ڦٽندي آهي ته ان ۾ وڏو هڳاء هوندو آهي ۽ اها بلبل اسان واري بلبل کان وڏي آهي. جڏهن اها مکڙي ڦاٽندي آهي ته اها ان ۾ وڃي منهن هڻندي آهي، ان گل جي پاڙ ۾ هڪڙو خار ڪنڊو هوندو آهي، جيڪو هن کي چڀي ويندو آهي ۽ ان جو رت ڳڙي هيٺ تائين ايندو آهي. هاڻي اها تشبيهه هنن جي آ ۽ اسان جي شاعرن اڌاري کنئي آ. هنن اهو ماحول ڏٺو ئي ڪونهي. جام ۽ سراهيء وارو ماحول جيڪو حافظ شيرازيء ڏٺو، رودڪيء ڏٺو، اهو اسان جي شاعرن ته ڏٺو ڪونه. اها سراهي جيڪا ڪل ڪل ڪري ٿي، اها ته هتي ڪونهي. هتي ته اسين هڪڙي شيشي جي گلاس ۾ ڳاڙهو ارغواني شراب وجهي پيئون ٿا يا جن اڇو شراب پيئون ٿا. هنن ته اها ارغواني شراب واري اها نه صراحي ڏٺي آ، نه اهو درٻاري، نه اها واه واه ڏٺي آ. ته اهي جيڪي اصطلاح اسان جي شاعرن جن کي اسين روايتي چئون ٿا، پاڻي ڪهڙو ٻڌو؟